تعال. نفس الشيء. اجلس. اوبا. Trials of Osiris. Bravo team. يلا يا عيال، اهم شيء الروقان. ها؟ والله نجيب ابوهم. سهل فوق السريع. كان اخر game لهم بعد. يا ريتنا خسرنا. والله ما عليه. ممكن تلعبون aggressive شوي يعني. والله يا ريت يا اخي. Traded. يا شيخ روح موت، حارق بس قاعد حارق. 1v1 1v1 1v1. جاء ساعدني وراك انا. جنبك هو ترى، جنبك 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 جنبك. وراي وراي، لا تصقع فيني انتبه. لا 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 لا. Team eliminated. Your team is in the lead. ما يحترق الاكل يا سعود في الميكروويف يا صاحبي، ما يحترق. محلهم. ناس ما ادري كيف تفكر لما تلعب. قاعد. ومفكتب. يلا روح. هلا. اقلب شotgun يعني يا عيال. All enemies have been eliminated. اقلب يا رجال، sniper اهم شيء. تلعب sniper تديهم جوهم انهم هم يقعدوا هنا الهرجة. تلعب shotgun تحوس امهم جوا، ما يقدر يتحرك، ما يقدر يسوي شيء، خلاص يلعب لك primary يقعد. يضرب shotgun. احشان الكلب. تخصصي يا صاحبي هندسة كمبيوتر. الله يبارك فيك يا خالد. الله يبارك فيك، عقبالكم ان شاء الله، عقبال السامعين. تدري مين؟ أوه. ما ادري شو اللي صاير بس ما عليه. Enemy team eliminated. Heavy ammo. لا لا لا، ما اسمع ما اسمع، قوم قوم يلا. Heavy ammo available. All enemies have been eliminated. لا ما يوي بس صعب، ما عليك، حاط توقيت جبار ما يهمك. Claim victory. ما قدرت. وينهم ده؟ خليه. أوه. Guardian down. وين الأخير؟ ولا جالس الوقت ما أدري به. زرف الجهدي زرف. Enemy team eliminated. Targets eliminated. Congratulations, guys. لا لا، حس الشotgun يا عيال جيد هني، جيد يا عيال الشotgun. 6 6 6 1 2 3. ليش متعب وش عيب اليوتيوب؟ تعب يا رفيق. لا دقيقة دقيقة بس كان تليفون. Okay. الو هلا جدي. ها عيب اليوتيوب ال gaming ما يمديني اشغل music. Copyright. The copyright by itself. جد الحمد زعلان. لا لا شفت نفسي شنو هدول اللعب يا عيال والله العظيم ما ادري شنو يعني لا اول مره بنخسر ولا اخر مره عادي. انا لا ارضى بالهزيمه. ما نرضى بهزيمه بس ما نرضى، لا ترضى بهزيمه بس لا ترضى بالزعل بعد يا صاحبي. الحين تعوضها، اهم شيء بالله عليك مو تستمتع وانت تلعب يا صاحبي. يلا شوف هم بدوا run ثاني بعد، يمكن قابلهم ننتقم. اثنين sniper، خش من الثاني تشيلهم. إيه، Triple من shotgun نرجع لهم blink shotgun ايام اول يا حبيبي والله. ايش Team is in the lead. انا احتاج help. اعطيت ال shotgun في وجهي. يو يموت من ال grenade. Need help. I need help. هرب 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 بعيد بعيد. اثنين يلحقوني، اثنين يلحقوني. خلهم يجون. في النص في النص في النص. واحد one shot، في واحد مرة one shot، مرة تفلة. هذا اللي one shot؟ هو هذا إيه. راح تحت فوق جات فقعت. انا رحت اساعد. خليه يساعد. خليني ناخذ kills زياده يا صاحبي، نبغى kills. ما بقدر الحق عليه. هو بغير صراحه في ال Winter's Lie. بلعب ايش بلعب؟ اي ما اجد ال comeback يا ديستني. ها؟ اي لازم ابلغ الشيخ بالسالفه يا عيال. اخ حطيت shotgun knife ما مات. ضربني ب sniper. اي كلهم يحرقون فيك يا مشهد، يحرقون فيك، حرقهم انتبه. لعب على اليسار هناك في غرفة اثنين. انا جاي قاعد تلاحق القنبلة حقتي. ضربتها ترى مرة مدمر. هم جالسيني. بيموت ايوه. ايوه بس ضربتهم الاثنين. بشر. All enemies have been eliminated. أكارا. Heavy ammo inbound. بس يا ولدي. سلام عليهم يا سامحوني. ما عندي grenade. خذ دي طيب. أبله. Enemy team eliminated. النور بوجودك يا علي يا صاحبي، النور بوجودك يا مدير، لا ما انت موجود، النور موجود يا صاحبي. Match point. Claim victory. خليه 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 يجيني، خليه يجيني، خليه يجيني. ابي استرزق يا صاحبي. انا بالعين قتلت نفسي عشان ابغى اصحى له اديه كف. All enemies have been eliminated. خليني استرزق يا صاحبي. على me sorry، me sorry. المرة الجاية يا امجد، ما فهمت خطتك انا. اشوف خليه يجيني، خليه يجيني، ما فهمته. هناك ذا لهبل كذا، ما اطلع من زي كذا. تكالة. قول تكالة. قال. قول جهاد، قول جهاد، يلا قول جهاد، قول متعب، يلا قول متعب. اسم يخاف من الاسم، يقول لك وش هالاسم يقول. قول عبدي. طيب عبدي، هو يعرف عبدي. يا عبدي. يلا قول عبدي، يلا عبدي. يلا قول عبدي، يلا قول عبدي احسن لك. يلا قول عبدي. عبدي. قول متعب. قول جهاد، قول جهاد، قول جهاد، يلا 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 قول جهاد، يلا قول جهاد، قول جهاد احسن لك، قول جهاد. طيب قول دقيقة، قول اياد، قول اياد، قول افا، قول افا، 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 قول F، قول H، قول D، C، يلا قول B، B، قول B، قول A، E، apple، apple، blue، blue، yellow، yellow. شاطر. يقول متعب ولا جهاد يسكت خلاص صعب. ما يعرف، لا لا ما يعرف أشياء، ما يعرف اسماء، يعرف اشياء. حط له حرف ال A يقول لك apple، B B C C، حتى ال B وال P يفرق بينهم. ممتاز والله، الله يخليه. Bravo team. مونتي كارلو يقول لك المونتي كارلو، المونتي كارلو. Them out. ايفون سكران شكله. برا برا يا عيال. سمبر سمبر، oh my God. وين شت؟ اعطيته بدل. سمبرون كلهم. واحد عند اثنين انا مدمج. دمجين. ايه. خلط. All enemies have been eliminated. زهاله، اضرب واحد يتنقل الضربة على الثاني قاعد. يا عيال. وفق الجميع يا صاحبي، وفق الجميع. Your team is in يا عيال. تبون نجيب الانتقام حقنا؟ تلخني بعد ما نخلص نجيب الهنتر ونسوي انتقام. عندي فوق، ها على يسارك متعب. يحرق سنايبر، سنايبر لاست وورد، ها. خل عليه امجد، خل عليه امجد، خل عليه. مو بون شوت. انا ده راح. Guardian down. انا قتلتهم ومت يا عيال، صحي الاثنين وقتلتهم ومت، كنت تاني كلهم. واحد يجي هنا. انا قاعد اجي ادور عليهم بس. ايوه. Enemy team eliminated. متعب حقد، الكل حقد يا صاحبي، بس متعب. ما شاء الله ما خليته لي احد. والله انا حقدت، انا قلت الحين عندي خطة، قلت شو بسوي؟ نوصل 8-0 نستناهم الكلاب ذول، عرفت؟ عشان يدخلنا اجباري على طول. خلص البسج والعب معاه. بلع الجرنيد. ضربت. لاعب قدامك مضروب. Guardian down. ضعيف ضعيف من جد. اللي بعده ضعيف. It's up to you now. ايش الحقد هذا؟ ايش الحقد هذا؟ والله يا حاقد من جد. ما في احد يقول حي. All شوف enemies الاتفاق انا يا صاحبي بقول لهم يا عيال. يباق على كل واحد، والله ما لا يشغلهم في حياتهم. ما خليتون لي احد ترى. ما استنى، ما حستنى، لا احد يقول لي استنى، ليش؟ سوبر يعبي ثلاث مرات ان شاء الله، ليش احفظ امه؟ حكيم. دير. تعال في امك، تعال تعال. جرب جرب. ضربني. ابلع ال grenade. وين shot كان باقي له؟ available. هذه وجهه في اللي هناك. واحد okay في الغرفة داخل هناك، امجد قدامك شوف. يسار شوية. غرفة ال tunnel، في ال tunnel. متعب على يمينك. ايوه هذا هو، لا شاله متعب، انقله. خلاص خلصت ال grenade، هيا ابلع دي. ها خلطت وجهك من اخر الدنيا، خلطتك. Enemy حاجي؟ team eliminated. يبغى الشرح حق مجتمع يا صاحبي، المجتمع ما يبي له شرح، ادخل واكتب اللي تبيه. Guardians. اي واحد برد عليك تفاهم معاه، ما اشوف يبي له شرح يا صاحبي. الحين بس يخلص ال game افرجيك كيف يعني. يا الهي قاعد فوق الرفه دي. لا ترويك لو ترمي قنبلة. ما متن يا صاحبي. ما في حب حب. لين حق لا يصير تصوير علي صفر. Eliminated. That's a shame, Guardian. قال لك انه حارق علي، يعني لو سويت self res بيشيلني. طيب دحين تشوف. لا حول، صفر انا صفر كاجي. نطلع 0.1 لحظة. This is match point. ليه ما خشيت معايا يعني؟ هذا اللي قال. قول انك بتخش حق اعرف اني اخش وياك. انا ما كان عندي grenade يا حيوان، لكن دحين عندي grenade وانا حرقت ياك. انا بس اروح خلوني اخر. عليكم السلام يا حسين عادل، يا هلا والله. ايه شوف شوف شو قام يستخدم. عيال لا تقوموني، خلوني اخر. ما يحتاج العب ال game، والله ما يحتاج العب. جاك الغبي ده. يمكن تبي. ما يحتاج العب اصلا، ما قتلت احد. Guardian down. معلش وش اللي صار؟ What the fuck؟ ما عاد. ابغى Blade Dancer، Blade Dancer، Blade Dancer، Blade Dancer. اما ما اعطيتني knife. هو امجد ناوي بس ماشي. ما ضبطت. هذاك الكلب قاعد يدميك، خليه. zero انا zero يا عيال. ما قلت شعرك. bro اتيتيود ما دخلت ام ذاك احسن مني يا عيال. Match point, Guardians. End this. واحد اسمه bro عندهم. يمشون فيني اثنين. Guardian down. في واحد ورا، في واحد ورا. إيش فيه؟ واحد عندك، واحد ثاني، واحد ثاني امجد، واحد ثاني، واحد ثاني. Guardian down. اهلا، انا ابغاك تقتلني. All زين قتلت واحد يا عيال. اي اطلع اطلع، لا تروي الناس اللي يدربون، لا تفشل يا صاحبي، اطلع اطلع. هرب. على شحتي ما صار شيء والله يا صاحبي، لحد الحين اعطاني ban، سويت واحد ثاني بس ما ادري. ابي حسابي انا. كلمت مع تويتر، ارسلت لهم ايميل، ما اشوف ايش اللي صاير يعني بالضبط. سكروه بدون اي سبب. challenge مين يا صاحبي؟ خلينا كذا في اوسارس بس مستانسين. challenge ولا challenge؟ شباب. لا. اللي يلعبون ضدنا لا ما شفت. لا والله منهم. ما ادري. شكلهم منهم. بصير؟ ما بصير. اصلا ليش حط هذا؟ مهم. مم. يلا boys نخلص. Let's bounce يا عيال، let's bounce. عشان بنستقعد لهم ذولك يا لا، وانا صراحة بستقعد لهم اليوم. ماشي. بعد شوي يا صاحبي اراويك الكاس حق Blade Dance. ابشر. Guardian down. أنا يقول في واحد بس ما ادري وينه. الله يلعن اللي يستخدم sniper يا Enemy شيخ. team eliminated. الله يلعنك، ما مو حق sniper، الله يلعنك كل كتاب يا شيخ. مرض ايه ذا تلغوا أمك. اتمنى يا ماجد انه يرجع والله. Your team لعبتي ذا ما به تروح على بس قاعد الفاضي. مولع الفلاش حقه قاعد، الله ينعلك وسخ. فيك يا مجد روق. يا ابوي اكره اللي يلعب sniper، اكره شيء اسمه sniper. One shot يا مجد، ايوه هذا شوف شوف قاعد في sniper، شوف المرض، شوف المرض. وين راح؟ عندك يا مجد يا جهاد. رايز ادوني يا عيال. اي يا متعب اي. معليش جيت late شوي بس يعني. عليكم السلام يا حبيبي. enemies have been eliminated. هب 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 بي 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 اتوقع كذا اسمك، هب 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 بيب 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 ديب، اتوقع كذا. Your team is in the lead. One shot يا مجد، في واحد one جوا one shot. اخي وسخ يا اخي ده ابوي والله هلكني، يضربني ب sniper اول محروق على اليمين، ترى محروق صحيني متى؟ ما قاعد اصحيك يا هو. امجد يبيك تروق شوي يا امجد. من جد متنرفز امجد بزياده عن اللزوم ترى والله. مرة يا Enemy team eliminated. يا ابوي ده اللي يقعد يحرق زي كذا بتصيبوه. خليه يحرق. قالوا لمسه يحرق برضه. ما يحرق يعني عن دين امه كمان والله لا. ان شاء الله اموت 10 مرات. ولا تشوف يعني اخش على جنب واطلع له ب shotgun وافجره. لا تخلوه يحرق يا اخي، لا تخلوه، انا انقهر منكم انكم تخلوه قلع قلع. انا تعال تعال. Guardian down. ابوك كيف ما جاله damage ده؟ ايش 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 ال rocket launcher اللي حقي ما طارد يعني لو شو السالفه؟ Surprise. قاعد على الركب قدامك، شوف قاعد على الركب الوسخ. صحيني خليني اعطيك ديباج الوسخ. تبق له يا واد، تبق له، تعال تعال تعال، تبق له يا واد، تعال تبق له، تبق له يا واد. مرض ايه ده يا شيخ؟ قاعدين لك بسنايبرات وحارقين، يلعن ام اللعبه البايخه يا شيخ، صارت اللعبه وسخه. معروف Destiny يا صاحبي، لعب وسخ، ما في skills. كلهم برا، كلهم برا. تعال بافك راسك فك. امجد في واحد هنا مره one shot شلت. باقي الحيوان ده اللي بال sniper. يعني طارده طارده يا عيال طارده. ايه اكسن بوت وراه. حجر له. تعال تعال عن وجهك تعال. Enemy team eliminated. Weapons down, Guardians. This fight's over. ما يمدي نطلع الحين. وسخ. اطلع اطلع متعب ذي، وش قاعد تسوي انت؟ ما اقدر اطلع، كل شيء بيخلي يوصلني 6 8 يسوي restart، يوصلني 6 8 يوصل، لازم لما يطلع، ما ادري عدلوها الظاهر. الحين يمدينا نطلع. موجودين يا رولر جيمز، موجودين يا صاحبي موجودين. ايه رجول يعطوك سيجان 250 كانها 205. ما بالاسبوع اللي فات والاسبوع اللي قبله حق سنايبرات قلنا اوكي 205. نلعب سنايبرات، خليه يطلع عالم دي مترين بيننا وبينه، مترين فتحه مترين. وينك سكوب يبغاها هيك يسويها كونك سكوب يا صاحبي. يجيك يجري بسرعه وبلينك عشان يوقف ويحرق، فين الفن في الموضوع؟ من يوم واحد يطلع راسه تضربه، فين الفن؟ ما في اي فن، واللي يقول لي sniper فنان إيه، ده بينقحبه كذاب وما يعرف في اللعبة اي شيء. هاي اللي يبغى يبغى. ايش المرض ده؟ اكره شيء اسمه sniper، اكره شيء اسمه sniper، camper وقاعد ورا، واحد فين الفن في الموضوع؟ اديني واحد قاعد في corner ال map قاعد حارق ب sniper، انت ما تشوف ظهرك يضربك فيه، فين الفن؟ فين ال skills؟ اديني اي skills فيه. يقول لك اديه أمسك No Land quick scope. Beyond. اللي يشغل No Land Beyond okay اقول لك No Land Beyond يبغى له skills شوي، وهو جاري كذا يضربك skills وما ادري إيه. اما sniper دي السنايبرات العادية وانت aim assist خليها زي Battlefield، والله ما يجيب واحد ب sniper بس بلا مرض. قال لك انه فنان sniper، الغوا ام ال aim assist ما يقدر يجيبك. يا احمد متعب كان عنده قناة بس يقول لك وقف ما يسوي ال shotgun الحين. حق العالم المريض، ال shotgun ارجل منك، shotgun يدخل في وجهك، shotgun يجيك عند حضنك يخش. ما عليه امجد حبيبي، والله هدي هدي يا صاحبي هدي. والله الحين نفقع لك وجههم يا صاحبي، ندخلهم ب shotgun، انت بس قول وانا وراك، انت بس قول لي محله. اكيد لازم واحد تلاقيه sniper، اكيد كلهم، حتى اذا مو حاط لك sniper زي وجهه. شوف Trials of حاط Fashion Relief يا صاحبي shotgun. Bravo team. لا والا والله في واحد sniper shotgun و fusion rifle. All enemy targets. sniper الضعيف ده حق كان سميث. sniper غبي. أنا ما أشوف. واحد هني بس أنا ما ادري وين راح. برايز في الثاني هذا ابله، انت ابله، برايز انت ابله برايز. كله. Enemies وزر يا كرب. سبرايز. سعودي ترى يقول Battlefield sniper ممتاز، ترى امجد ما يسب Battlefield سنايبره يمدحه. هذه اذا انت فهمت غلط ولا صح؟ امجد اوب امجد يلعب Battlefield 4. ما استوعب. يا لا سورد على الركب. كف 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 خلاص كف، انا به كف. مو هنا aim assist عالي، هناك Battlefield المحترف يلعب sniper. لا والله ما عندي إيه، بروتوكول يا إيه، احمد. بالعكس. عليكم السلام يا سبروز، يا هلا والله بالمدير. هنا كله قاعد يحرقك، ال aim يجي على راسك. in the lead. انا الفن يا رجال، بس روح. واو ولو شوف ال health بعده. علمكم انتم ولا بتشتغل. جت يا صبي. All enemies have been eliminated. عمر اواصل live stream امس كاني كلمتك ناقصه بتقول شيء ولا كملته. Heavy ammo inbound. اوه ايش اللي Heavy ammo available. يدور علي يجري زي الابله يجري بس. بطلك حرق، Eliminated. بطلك حرق. اقول لك دي نيفي قتلته وال health بعده موجود. اعطيته shotgun في وجهه و headshot ال shotgun، headshot shotgun headshot اصفر وبعده حي. هاي فين راحوا ذول يا ابوي؟ كلهم هنا، كلهم عندي، كلهم عندي. واحد مرة مدمج معطيه قنبلتي. انا الثالث ده فقع، فقع يا الله جري. شباب تبي قولوا يا عيال. راح لهم، راح لهم، راح لهم، راح لهم. وشلوني؟ اسمع صوت امجد بس ما ادري وين. ايش هو؟ خليه يصحي، والله لا اهلكم، والله لا اهلكم. وانت تقتلوني يا عيال. دارك من امجد. هلا يا رجال. علق في الجو. بحرقك حرق، بحرقك بحرقك. لا ردني. مين اللي طردك؟ شكله طردني. لا لا، اسمع صوت reward. ايه ما اسمع صوت وانت تطلع متعب. طنق طنق طنق. sniper. احمد يقول لي التحديث الاخير reward ال hand cannon، الكل يلعب بال Last Word. دود ال hand cannon، ال Last Word احس okay ابو يا ادري يا صاحبي، نص نص. Titan صار مسخره. أقوى سلاح صار. لا والله مو مسخره Titan، بعد زين. Last Word اقوى سلاح. اقوى سلاح، اسرع سلاح يقتلك، و mid range كمان مو close. اوه. والمايدا هو اللي بعده، يعني ناس تستخدمه. بس اوسايرس كلهم Last Word و sniper، تقرب منه انت ميت بال Last Word. طبعا انا هلكتهم هنا، اديهم كف ويجيني shield، ولا هو كان بال Last Word قاعد يلعب shotgun وكف و shotgun. مشكلة وين؟ صدق باقي لنا جيمين والله، دعسنا على طول سلسلة. اقول لك جرب العب الباجوج يا صاحبي، بس إن مو عندي في الشخصية. اذا multi tool خليني حاط ال boost وجري يا صبي. انا عن ام ال sniper يا شيخ، مرض مرض مرض. حقد على sniper. قاعد في زاوية مريض مريض. اي واحد يقعد في زاويه كده وحارق ما يشوف، والله لو تجي من وراه ما يشوف. لو ما في اول خريطة round دخلت على الثلاثة ما يشوفون حارقين. اسمع، زي Call of Duty، تعرف لما تشغل UAV يطلع لك، والله تموتهم كلهم، والله تقتلهم كلهم. هذا معاه ال chest اللي يطلع. جيد ربت عندي كلهم جيدين يا عيال، في اسلحه وايد جيدين، بس انا العب الميدا ارتاح لان ال boost فيه الجري ويطلق سريع. جيد ربت rate of fire بطيء شوي، بس ان ال damage اعلى صحيح. تعال ساعدني ولا بالله شوي، شلته ترى سويت trade. راح ياخذ ال revive حقه، عنده في يسوي revive. دمجت. حلو. متى انت تطلع لي كمان في اخر ال map هناك وتقول لي تعال سوي. كيف اخر map في النص انا يا انتوا ليش دائما تروحون المكان هذاك الابله؟ خليهم يجوا النص يا عم. في واحد هناك لحاله، لو قتلناه لا خلاص مسكنا اربعه. بس تطلع لي ميت. عيال انا هني اتوهق. اوه انا اخر واحد. انا اقول متوهق. انا سويت trade يعني ما مت بس. اي بس هم اقرب له، يعني احنا بعيدين عنك. طيب ايوه انتم بعيدين، ليش بعيدين؟ طيب انت ليش بعيد عننا؟ انت ليش رحت بعيدين عننا؟ انتوا لو انتوا جيتوا معايا انا سويت trade وذبحت ذاك، خلاص صاروا 2 down و 2 v 1. سوي blink وتعال. يا والله اعطيت shotgun يا عيال، والله لو سويت blink وجيت انا صحيت انا ابرك لك. والله من جد. كلهم اثنين كانوا. اي اعطيته shotgun في وجهي بس ما ادري ما حتى طلقه. كان aim ي كان ابو كلب. يلا ما عليه. لا ال shotgun احيانا يخم كذا، ما تضرب كذا ما يجي له شيء. تعال نص، تعال نص يا عمي، تعال نص. ما معنا سنايبرات، ليش نروح هناك؟ انا ما احب اروح. بالعكس هناك احسن شيء حق shotgun يا صاحبي. واحد هنا. واحد ها سويت trade مرة ثانية. واحد جنبي بس ما ادري وينه بالضبط. ايه. روح سوي revive هو. قنبلة على طول هناك ها. ما عندي واحدة. لا تلاحق المفروض يموت. ايوه حلو. شوف متعلق. واحد هناك، واحد في الفتحة هذيك. اللي اوف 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 قاعد يسوي evade، قاعد يسوي evade. قاعد يسوي evade. والله evade شكله جامد. شو اسمه؟ ايه هذا اللي ابيها انا اساسا، اذا تبي شيء لل Titan هذه. ادري انه ضعفه يا صاحبي، بس انه ما جاء حتى damage اساسا خفيف قبل شوي. واحد one shot هناك امجد، في واحد ثاني، في واحد ثاني وراك وراك. انا بدفه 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 بدفه. خلاص شلته. ايوه خلاص. هذا ميدامتي يا حبيبي. بيحرقني بس والله. ريع. متعب محروق بال grenade وقاعد اضربه وطلع sniper، قاعد اضربه بالزال وطلع sniper بيضربني. قد ايش من كذا اكثر من كذا مرض يا ابو؟ في شيء اسمه primary ترى يا كلب، اسرع من الزفت اللي انت قاعد تستخدمه. في اوه عند اي شالني عند ال heavy، ال heavy. حشيلك ما عليك. بيحرق متى. بدفك بدفك بدفك. من في واحد. okay في واحد دخل اسمه. واحد هنا. انت اللي عند ال heavy الحمار. واحد ثاني عند ال heavy، واحد ثاني واحد ثاني واحد ثاني مدمج. وين قلع؟ اوصل. ها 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 ها. Enemy team eliminated. لا والله ما جربت اني سعودي صراحة، ما جربت والله، ما صار شيء عتوش يا صاحبي لحد الحين، ما ادري والله. سويت حساب ثاني ما ادري. Heavy ammo inbound. والله ما ادري يا صاحبي، غبنوني امس والله، جاتني غبنة. Heavy ammo تاخذ available. ما تاخذ Double kill. ما تاخذ ما تاخذ. Hold down. لا ولا زال يحاول انه ياخذ ال heavy، يعني شايف السوبر وبياخذ ال heavy. انه بيقتلني يا صاحبي. محاولات. يا رجال عالم مريضة. This is match point. انا حدخل وحموت وحصحى. ايوه ايوه. Guardian down. شلتني بال hook؟ طيب بصحى. ايش shotgun اعطيته انا يا اخي ايش؟ فين فين Enemy فين team المريض؟ eliminated. Another battle won. On to the next fight. حاليا حسابي اللي سويته في تويتش نفس حسابي اللي في اليوتيوب، جهاد بويتي بالضبط. ما ادري هل ارجع اسوي ذاك، استنى ايميلهم، كلمتهم على تويتر، كلمتهم على الايميل، نشوف شنو وضعهم بالضبط، ولا اذا كذا نبتدي من جديد حساب جديد في تويتش. last game يا عيال، last game. حرام والله ال followers على الفاضي، تقريبا حدود 1000. في 1000 هذه نطلعها بعرق، مو سهلة. نفس الوزن يا عيال، نفس الوزن. نغير اسلوب اللعب، درعموا ونقتل واحد، اضغطوا ب shotgun واهتد عليه اصبعي. ما بيفيور او جرايندور ماهيكانوس. last word shotgun، ها last word shotgun و توك هو shotgun. اكسو shotgun، كلهم shotgun يا عيال، 3 shotgun ات. كفار يا صاحبي والله كفار، تعرفون يشوفون مسلمين ناجحين في الحياة. ما عندنا ناجح وين يا صاحبي، بس ما عليك. واحد شبرونه، شبرون. عن ام الكفار. في كل كتاب يا صاحبي، في كل كتاب. الهواء ده عندنا هواء مو طبيعي ترى، سامعين؟ يب. شبرون يلعب الاخ. شبرون وبارتي كراشر و ثيوري. سنايبر واحد. اما هوكسو فل مرة اشوف هوكسو فل اوتو. Dominate your opponents and claim victory. ايش اكثر من كذا مرض ما في. ما في. one shot one shot one shot على اليسار على اليمين. oh my goodness، هذا ما يبغى يموت، ها؟ ما يبغى يموت هذا خلاطه. The last gun in بقى ضرب واحد بس. انا وراكم يا عيال. اللي بعده اللي بعده اللي بعده 1 في 1 1 في 1 1 في 1 قاعد يسوي revive. روح روح خذ، روح امجد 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 امجد. ايوه. تعال ارجع لي ارجع لي ارجع لي ارجع لي، باقي لي ثانيتين باقي لي ثانيتين. يلا شيلني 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 شيلني. وحش. يا والله ما لكم داعي تروح تضرب واحد يصحيه، والله ما صحيكم. ثاني one shot، ما عنده ترى ضعيف مرة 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 weak. حلو. وحش الجدي وحش. متعب لما تصحى تعال صح. Enemy team eliminated. متى انا مت. لا لا جنبي ترى، انا ضربته، شوف صحيت وكنت اضربه كان باقي له ضربه اصلا، لو ما انا هربت ما قدرت ارجع اعيشك اعيشك يا صاحبي. لا صار احسن حركة ترى والله. انا ورا الجدار ما حد يشوفني. لا في لا لا كان في واحد جنبك، في واحد جنبك على اليمين. انا ضربته ب shotgun. قلت hunter. حلو. هناك جنبك متعب. حلو يا جهاد. Guardian down. ترى one shot one shot one shot one shot one shot قاعد يسوي revive. لا وحش شقلب امه. طيب وبعدين؟ ايش هو؟ وبعدين؟ ايش هو؟ All enemies have been eliminated. يا اخي shotgun. قبله. عمي شو اسمه؟ Your team is in the lead. Your team is in the lead يا حبيبي. Let's go يا عيال. اثنين اثنين عندي دمجتهم واحد grenade. رميت قنبلة شفت رميت واحد. قنبلة رميت قنبلة ومت انا. شوفه قدامك قدامك. من وين شاته؟ ما جت قنبلة ترى امجد ما جت. واحد مدمج. اخ. اثنين قدامنا اثنين اثنين قدامنا. اثنين واحد على اليسار ها. يعني سموك. طيب وش السموك؟ سموك ذا. لا ما عليه ما عليه. كلهم دخلوا داخل غدروا فيني انا، اعطيت المفروض يموتون كانوا من بس يعني معليش. قول داخل داخل يا عيال، روح يسار روح يسار روح يسار، بيكوننا في وجههم في الوجه. Your team is in the lead. ما جاب طلع برا. يا ام المرض يا ام المرض اللي انت فيه. دمجت انا شوي بس. one shot one shot يا امجد. حلو. حلو يا أخي. والله ما ادري كيف ال grenade دي جات اصلا من وين. Enemy team eliminated. هذه يبي لها ايش؟ حرقت واحد بال grenade والثاني شلته بالذهب. تروس. الاول شلته بالذهب. يبي لها تروس يا صبي. روح داخل. مرة عندي سوبر، شفتهم قدامي شلختهم بالسوبر ولا استنيت. السوبر ما اخليه انا. اين اخليه؟ ما اشوف في حد في هناك. Heavy ammo available. Guardian down. ابغى لك تروس. All enemies have been ابغى لك تبلع. بلعهم واحد تروت يا حبيبي، تروت بالتاء وليس بالثاء. You've got match point, Guardians. End this. معك انا امجد. اي حلو. Guardian down. ما اشوف احد، شوف احد. ايش وراه؟ Guardian down. شوف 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 المريض، استخدم السوبر حقه. شغلت ال freeze استخدم السوبر. اي متى؟ هذا اللي اكرهه في Destiny. استخدم السوبر. فكيتكم من strike. الحين عندي Blade Dancer ادخل فيهم. متى بنت Nova Bomb؟ ارمي دين امه عليهم اثنين كان. ما جتني لسه. Match point. Finish them off. Guardian down. ميني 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 امجد. هرب. هو ذا. هرب من هناك. بشيلك امجد هنا. Guardian down. باقي له لمسه، باقي له لمسه عند الباب دخل. دين امه الوسخ. بيقول لهم يا عيال. صحيني. Enemy team eliminated. اتبق له بدالك يا صاحبي. تعال تعال تعال. له تبق له يا صبي، تبق له. ما صار لك glitch. شوف فلوس يا صبي. جالس يا سبي. انتوا بتكملوا تقولوا انتوا ولا ايش؟ ايه بس نروح نجيب شو اسمه. عفش ان شاء الله يطلع لي exotic لا، جديد. كملوا بعدين نروح. ابي ال Titan اللي في يدي يا عيال، اذا بيطلع لي ما بقول له لا. ولا يجيني رجل hunter ثلاث ال jump. الله يبارك فيك يا سعودي، سعودي الله يبارك فيك. جاتني 300 الرجل ديك. امس من السباق في الليل. والله ال exotic ده. ايه قاعد اتسابق. طلعت لي helmet 312 وبس لعبت 3 ايام بعد rank 3 يمكن او 4، بس طلعت لي helmet 312 او 320. متعب. واحد يقول لك ترى ال emblem عادي يجون بدون mercy يا صاحبي، يعني مو شرط إنه لازم تعبي ال emblem ده. واحد يقول ال emblem عادي يجي بدون ما ايه، مو لازم يعني تخلص flawless. ما فهمت. ال emblem يجي اي وقت المفروض يقول، بس احنا نلعب 3 ايام. بس الظاهر لا يقول لك، بس اللي سمعت يقول لك لازم يكون ال card كامل يعني. ما ادري والله. لازم يكون ال card flawless يعني، بس ما ادري عن ال bones عاد، ما اتوقع لها دخل ال bones. اللي سمعته يقول لك انه لازم عملية. سوي skip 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 skip. خلينا نتفرج يا اخي. تفرج مين؟ شباب احد منكم يعرف يسوي CV؟ CV CV. CV حق الشغل. ايه ايه. موقع يا رجال. ما قاعدين ندرس ده، انت ايش تبغى بالضبط؟ انا والله عندي واحدة ابي ارسلك اياها يا امجد، شوف عطني رايك فيها. تحسها جيدة سيئة؟ تحس يبغى لها تعديل؟ في شيء اسمه resume، في cover letters. Cover letter لازم في cover letter. Cover letter اللي هو زي الخطاب، كانه خطاب بس اديك فكره. Cover letter اللي هو زي الخطاب، انت ليش مقدم في الشركه دي؟ كل شركه طبعا اي هذه okay هذه فاهمها. ايوه ليش مقدم، وطبعا تكتب اسم المدير مثلا واسم الشركه، يعني مدير مثلا كذا sincerely yours ومدري ايش في النهايه، واسمك وعنوانك، كيف تنحط، فين ينحط اسمك وعنوانك عشان يتصلوا عليك ورقمك. انت دوش سويت؟ دخلت اخذت template.